بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. صلوات. سلامت رہو۔ ہمیشہ توجہات امام زمانہ دے زیر سایہ رہو۔ ہر علاقے دے وچ اے رواج ہے، رسم ہے، یقیناً تہاݙے ڄام پور اچ ہی ہوسی جو جݙاں کوئی مہمان آوے تاں اوندے توں پچھیا ویندے جی تہاݙا ناں کیا ہے؟ جݙاں او ناں ݙسا گھنے، وت پچھیا ویندے جی کتھوں تشریف گھن آئے ہو؟ توجہ ہے میرے پاسے؟ کتھوں تشریف گھن آئے ہو؟ جݙاں علاقہ ݙساوے، وت پچھیندے سئیں کیویں آئے ہو؟ اللہ دی طرفوں دنیا تے ہک مہمان ہے۔ تساں ساریں دی توجہ ہووے تاں اساں مل کے ہوں توں پچھوں نا جو تہاݙا ناں کیا ہے؟ مل کے اساں ہوں معظم مہمان دی خدمت اچ عرض کریندے ہیں، جناب دا ناں کیا ہے؟ او جواب ݙیندے، بل هو قرآن مجید، میرا ناں قرآن مجید۔ ایں وقت اساں جݙاں ناں سݨ گھدے، ہݨ پچھدے ہیں جی جناب تشریف کتھوں گھن آئے ہو؟ جیڑھے چپ کیتی ٻیٹھو، تہاݙا پروگرام کائنی پچھݨ تے۔ ایں پچھدے ہیں جناب کتھوں تشریف گھن آئے ہو؟ آہدے فی لوح محفوظ، میں لوح محفوظ توں آیا۔ میں لوح محفوظ توں آیا۔ اچھا جناب، لوح محفوظ توں جو آئے ہو، کس واسطے؟ کم کیا ہا؟ گھن کیا آئے ہو؟ ایں جݙاں اساں پچھے جو جناب آئے کس واسطے ہو؟ آہدے، وننزل من القرآن ما هو شفاء، میں تہاݙے واسطے شفا گھن کے آیا۔ ورحمۃ للمؤمنین، تے مومنیں واسطے رحمت گھن کے آیا۔ ولا یزید الظالمین الا خسارا، تے ظالمیں واسطے گھاٹا گھن کے۔ اللہ اکبر۔ تے جناب دی طاقت کتنی ہے، حیثیت کتنی ہے، تہاݙا اثر کتنا ہے؟ پچھدے نے سئیں جناب کریندے کیا ہو؟ ایں آہدے میری حیثیت اگر پچھݨا چاہندیں، قرآن آہدے، لو ان قرآنا سیرت بہ الجبال، اگر میکوں پڑھو تاں پہاڑ ٹرݨ لڳ ویندے۔ لو ان قرآنا سیرت بہ الجبال او قطعت بہ الارض او کلم بہ الموتی۔ ایں آہدے میکوں پڑھو تاں رستے طے تھی ویندن، اگر میں قرآن کوں پڑھو تاں مردے ٻولݨ لڳ ویندن۔ بے شک، بے شک۔ ایں آہدے تیں میکوں سنڄاتا نہیں، تیں الماری اچ غلاف پوا تے رکھ چھوڑے۔ ایں تیں سمجھے جو ہک عام جہیں کتاب ہے، بیٹی کوں جہیز اچ ݙیوݨ دے ٹائم چیندی۔ کوئی سفر تے ویندا پیا ہووے تاں دروازے چا کھڑدی جو تلوں گزر ونڄے۔ کوئی دنیا توں ٹر ونڄے تاں مرݨ والے مردے دی سراندی ٻہہ تے میکوں پڑھدا ویٹھیں۔ ایں کتھائیں جھوٹی قسم چاوݨی ہووے تاں ہوں ویلے خاک صاف کریندی۔ اے قرآن دے شکوے ہن، قرآن دے شکوے ہن جیڑھے اللہ دے دربار اچ کریسی۔ اے مظلوم کتاب ہے، ترے چیزاں ایسیاں ہن جیڑھیاں میدان محشر اچ شکایت کریسن تے اللہ انہاں دا شکوہ رد نہ کریسی۔ ہک ہر وقت دا عالم، زمانے دا عالم آکھسی میرے توں کوئی شرعی مسئلہ نہ پچھدا۔ ݙوجھی کیا ہے؟ اللہ دا گھر مسجد۔ ایں شوق وݙا نے، چندے دی صندوق رکھ تے بݨیندے ہن تے وت نماز واسطے وڑدا کوئی نہ۔ ایں تے تیسری اللہ دی کتاب قرآن ہے، جیڑھی آکھسی مالک بھیڄا کیڑھے کم واسطے ہاوی، گھندے کیڑھا کم؟ اے آہدے مردیاں دی سراندی نہ پڑھ، میں مردیاں واسطے نہیں، زندہ دی ہدایت واسطے آیا۔ میں زندہ دی ہدایت واسطے آیا، تاں میکوں سنڄاتا ہی نہیں۔ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ قرآن آہدا ہے، میں او کتاب ہاں جیڑھی سب توں اچھا رستہ ݙکھیندی۔ قرآن وہ کتاب ہے جو درسِ انقلاب ہے۔ قرآن وہ کتاب ہے جو درسِ انقلاب ہے۔ علی کا طرزِ زندگی منافقت کی موت ہے۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ زندہ دی ہدایت واسطے۔ میں اڳے پتہ نہیں اتھاں آکھیا یا نہیں آکھیا، میں اڳے آہدا رہندا مجلس اچ جو ساݙے پاسے جݙاں کوئی بیمار تھیوے، کوئی مشکل آوے، ݙو چار ݙیہاڑے تاں گھندے دوائی، ایں وت بھڄ پوسن پیریں کنے۔ ایسے ہی ہتھیں پیریں اچ پسینہ آندے، خاص طور تے ساݙیاں ماواں بھیݨاں، خواتین کوں وہم توہمات زیادہ ہوندے۔ تے یا ولا فارغ بندہ جیکوں کوئی کم نہ ہووے، کم ہووے تاں مصروف ہووے، جیلے کوئی کم کائنی، سویرے شام دھاڑ دھاڑ کر ݙتی، کہیں ویلے آکھیا ہتھ وسمدے پئن، سر کوں چکر آندے، پیر ٹھر ویندے، تلیاں ٹھر ویندے۔ ایں ولا بھڄ پئے پیریں کنے، ایسے ہی گھر اچ پریشانی ہے۔ ماشاءاللہ۔ لڑو نہ، میری ڳالھ سݨو۔ صلوات پڑھو بلند آواز نال۔ ایں بھڄ پئے پیریں کنے، ایسے پریشان ہو۔ 13 تاریخ آندی ہے، تنخواہ مک ویندی ہے۔ میں تنخواہ دا کہ ماسٹر صاحب کھل پئے۔ ہاں، سارے نال ایہو مسئلہ ہے۔ ہاں، ہݨ ہک ٹائم which ہک پڑھدا چنڳا لڳدے، میری ڳالھ سݨو۔ ہاں، 11 تاریخ آندی ہے، 12 تاریخ آندی ہے، تنخواہ مک ویندی ہے۔ گھر وچ سودا نہیں بچدا، پریشانی ہے، بیوی ٻہݨ نہیں ݙیندی۔ سودا نہ ہووے تاں گھر وچ کہیں کہیں کوں ٻہݨ نصیب تھیندے۔ کئی ہک ادھا خوش قسمت ہوندے، نہ تاں اڄ کل اکثر دا حال جیڑھا ہے، کوئی چنڳا نہیں۔ اے پریشانیاں جیڑھے ودھیاں، ولا کیا کیتا؟ پیریں کنے۔ تے پیر کیڑھے؟ جنہیں دے ناں دیواریں تے لکھے کھڑے۔ اے عامل چشتی باوا تے عامل روحانی باوا تے فلاݨا باوا، جتنے ٹھڳ ہن اڄ کل سارے باوے ہن۔ اے ولا بھڄ پئے اوں کنے، اوں ولا کیا آکھیا؟ اوں آکھیا سئیں کالی ککڑ دا انڈا گھن آ۔ اے کالی ککڑ دا انڈا۔ یقین جو پہلے پکا کرݨا ہوندے۔ بھئی میں آکھساں انڈا تاں ویسی دکان توں جعفری صاحب گھدی ہوسی۔ تے جے کالی ککڑ دا آکھساں ݙو ترے علاقے تاں پھرݨے پوسن، گھر ڳولݨے پوسن جو کالی ککڑ ہے کتھاں۔ اے ولا ودے مرغی ڳلیندا، ولا ہوندا انڈا ڳلیندا، ولا ہوں ٹھڳ کنے ڳیا، ہوں انڈے کوں چاتا، آ چکر ݙتے۔ ایں آکھیا سئیں تیرے گھر دے چلہے اچ تعویذ پورے پئے۔ ہیں، تنور اچ پورے پن، اے کہی چا تے سویرے شام کھڑے چلھا پٹیندا۔ ہائے اڳے 200 لا تے جیڑھا تنور آپ پروایا ہس، ہݨ پیر کنے 5000 ہی حرام کر رہے ہو، تنور ہی آپ کھڑا پٹیندا۔ ہائے تنور پٹیج ڳیا، چلھ ہی پٹیج ڳئی، ہتھ پیر اونویں وی سمدے۔ پیسے ہی ڳئے، وقت ہی ضائع تھیا، رزق ہی ضائع تھیا، مال ہی ضائع تھیا، پریشان ہی تھیا۔ ہائے نواں تنور لائیس، اڳلا پیر آیا، اوں ولا پٹا چھوڑیا۔ ہائے بس ساری زندگی گزر ڳئی تنور لیندے تے پٹیندے۔ اوئے جاہل، پیریں کنوں شفا نہ گھن، اللہ دے قرآن کنوں شفا گھن۔ ہائے وت ٻئے ٹھک کنے، ٻئے ٹھک کنے، اوں آکھیا سئیں ہݨ کالا ٻکرا گھن آؤ۔ ہائے ول کالا ٻکرا گھن آیا، اڄ کل ٻکرا ہی 14، 15 ہزار دا ہے۔ ہائے 14، 15 ہزار دا ٻکرا گھن آ، 12 ہزار روپیہ چا آ۔ ایندے حالات ہن گھر دے اڳے خراب۔ ہائے ادھار پدھار چا ٻکرے گھن، پیر کنے ونڄ، ایندے حالات ٹھیک تھیون نہ تھیون، او پیر دے ٹھیک تھی ویندن۔ ہائے سب جھوٹ، توہمات، بکواسات۔ ہاں تعویذ دی حیثیت ہے، اوں تعویذ دی حیثیت ہے جیڑھی یا 14 دے فرمان اچ ہووے یا اللہ دے قرآن اچ ہووے۔ باقی سب خرافات ہن، بکواسات ہن۔ اے توہمات کیا ہوسی؟ دیوار تے فلاݨا پکھی ٻولیندا ٻیٹھے۔ اے ٻولے تاں نحوست ہے، اے ٻولے تاں برکت ہے، فلاں تھیوے تاں، اے سب جھوٹ ہن۔ ایہو جی کوئی شریعت محمد اچ حقیقت کوئی نہیں۔ اے فلاݨا پرندہ سئیں دروازے تے آیا ٻیٹھے، الیسی تے گھر اچ نقصان تھیسی۔ او پرندے تقدیر نہیں بݨیندے، او رحمان بݨیندے۔ اے اللہ کوں قادر سمجھو، قادر مطلق اللہ دی ذات ہے۔ تقدیر، تدبیر، ہر شے تدبیر تیں کرݨی ہے، تقدیر اوں بݨاوݨی۔ اب باقی نے ٹھڳیں کنے، اڳے جتھاں میں ایہو جی مجلس پڑھاں، لوک آہدن سئیں تساں تاں ڳیو پئے، ساݙے علاقے دے پیر ناراض تھی ڳئے۔ بھئی کیہو جیہاں عالم ساݙا وے، تاں ساݙی روزی دا دشمن ہے۔ اے کہیں دی روزی کھلے تے بھاویں بند تھیوے، میں تاں حقیقت آکھݨی۔ اے تے معصوم کیا فرمائے، گھر اچ کوئی پریشانی ہے، کوئی وہم ہے، کوئی اس قسم دی مشکل ہے، کوئی ہک بندہ تاں گھر دا ہوسی جیڑھا قرآن پڑھیا ہویا ہوسی۔ اے اونکوں آکھو سویرے دی نماز دے بعد پنج آیتاں قرآن دیاں تلاوت چا کر، برکت آ ویسی، نحوست نکل ویسی۔ اے کوئی ہک سورت پڑھ کے آپ پاݨی دے اتے دم چا کر، گھر دے کونے اچ او پاݨی دا چھڑکاؤ چا کر۔ اے باقی اے سب جھوٹ ہن سئیں، فلاݨے کوں سئیں جن پئے ڳئن، جنات تے دیو تے پتہ نہیں پریاں۔ نہ، نہ، او مخلوق خدا ہے، اوندا تہاݙے نال کوئی کم نہیں، انہاں دا اپݨا کم ہے، تہاݙا اپݨا کم ہے۔ فقط پاکی دا خیال رکھو، گھر اچ طہارت دا خیال رکھو۔ ہاں، انہیں چیزیں دا خیال رکھو۔ جے نماز پڑھݨی ہووے، تلاوت کرݨی ہووے، اونکوں انہیں شئیں دا خیال نہیں ہوندا۔ ہائے اللہ دا قرآن کیا ہے؟ قرآن آہدے میں تیرے کیتے شفا گھن آیاں۔ ہائے اتنا بڑا طبیب تے حکیم تیرے گھر وچ موجود ہے، وت ہی پریشان ہے۔ صلوات پڑھو جا بلند آواز۔ ہݨ تھوڑا جیہا ݙو گھڑی فضائل دیا کرو، چلے میں گھبرا ڳیا۔ میں بحار الانوار دا ہک واقعہ ہے جو تساں سارے دا پروگرام ہووے تاں سݨاواں۔ علامہ مجلسی لکھے بحار الانوار اچ۔ ہݨ مجلس دا معنی اے ہے جو کجھ ڳالھیں میں کرݨیاں ہوندیاں تے کجھ اڳے ہی آکھیا ہم، تساں سمجھݨیاں ہوندیاں۔ مجلسی علیہ الرحمہ لکھیے تے اے روایت کہیں عام راوی توں نہیں، میرے چوتھے امام مولا سجاد توں۔ مولا فرمیندن، میں اپݨے بابے توں سݨیا ہا۔ جو پیغمبر اعظم اسلام دی وفات دے بعد اے مولا علی کیتے اعلان، من کان لہ عند رسول اللہ عدۃ او دین فلیأتنی۔ جئیں رسول توں کوئی قرضہ واپس گھنݨا ہووے یا کوئی وعدہ پورا کرݨا رہ ڳیا ہووے، میرے کنے آوے، قرضہ بھی ݙیواں، وعدہ بھی پورا۔ اعلان تھی ڳیا تے لوگ آوݨ پئے ڳئے۔ جیڑھا آندے آہدے، یا علی، رسول میرے 200 درہم ݙیوݨا۔ میں جیہا مولوی تاں نہ جو پریشان تھی ونڄے۔ اے مولا اشارہ کریندے، فرمیندے، مصلے دے تلوں چا گھن، چاوے تاں پورا 200۔ تہاݙا پروگرام فضائل سݨݨ والا کائنی۔ نہ 201 تے نہ 199۔ بندے آندے ریہے، چیندے ریہے۔ ہک ٻئے علاقے اچ انہیں کوں شوق پیدا تھیا۔ انہیں آکھیا، زاد الشرف بہذا علی، اگر علی ایویں ݙیندا ریہا تاں علی دی عزت ودھدی پئی ہے، اساں ہی کوئی سوچوں ہا۔ انہیں جو آپس وچ مشورہ کیتا، تہاکوں پتہ تاں ہے، ڳالھ تاں سمجھ ویندے ہو۔ انہیں لوکیں جو آپس وچ مشورہ کیتا، وچوں ہک بندہ ٻولیا، انہیں آکھیا، ہک بندے کوں تیار کریندوں، ہکو مصلیٰ وچھا ݙے۔ لو نادیت کما نادی ہو، جیویں ہوں اعلان کیتے، توں ہی اعلان کر چا۔ ایں آکھ جئیں کئی شے گھنݨی ہے آوے، میں اوکوں ݙیواں۔ اوں آکھیا، میں سݙ تاں گھنسوں، او تاں علی ہے۔ ایں اوکوں تاں پتہ ہے جو کتھوں 200 ہے، یا 200 نہ ہی رکھی ٻیٹھا ہووے تاں ہوں ویلے حاضر تھی ویندے۔ اساں کتھوں ݙیسوں؟ اوں آکھیا، میݙا کم ہے۔ تجدہ ذلک کما یجدہ ہو، جیویں علی کوں مل ویندن تیکوں مل ویسن۔ کتھوں ملسن؟ اوں آکھیا، اساں رقماں ڳݨ تے چا رکھیسوں۔ کتھوں 300، کتھوں 250، کتھوں 150۔ سمجھدے ٻیٹھو؟ کتھوں 70، 75، مختلف رقماں ڳݨ تے رکھیسوں چا۔ جیڑھے او چیسی نا پیسے دا ناں، او آکھسی 300۔ میں اکھ دا اشارہ کریساں، مصلے دا اوہو پاسا چا۔ انہیں آکھیا سی ٹھیک ہے۔ اعلان تھی ڳیا، پیسے رکھیج ڳئے۔ اے ہݨ ٻیٹھے۔ فجاء الاعرابی وہو قاعد فی جماعۃ من المہاجرین والانصار۔ مہاجرین تے انصار دا قائد اعرابی میں دروازے کنوں داخل تھئے، سلام کیتس۔ او جیڑھا مصلے تے ٻیٹھا اوں جواب ݙتے، آہدے، أأنت وصی رسول اللہ، کیا توں رسول دا وارث ہیں؟ ہائے ہائے، کیا بات ہے۔ اوں آکھیا، ہاں سئیں وارث ہوں۔ اوندے ݙٹھے سے ہݨ پیسے منگدے، توں اشارہ کر، اوں پیسے نہیں منگے۔ اوں آکھیا، رسول فرمایا، جݙاں واپس آؤسیں تیکوں 80 ݙاچیاں ݙیساں۔ تیکوں 80 ݙاچیاں ݙیساں۔ ڳالھ صرف مجلس دی کریساں، جعفری صاحب پریشان نہ تھیوو۔ تیکوں 80 ݙاچیاں ݙیساں۔ اولا مشیر دو ݙٹھے۔ مگر اعلان تاں کرا ݙتی تے ہݨ ݙاچیاں کتھوں ݙیوں؟ ہاں، ݙاچی تاں مصلے تلے نہیں آندی۔ اوں آکھیا، چلو کجھ کریسوں، ہو سڳدے، اڳوں میرے لفظ نے، کتاب دے لفظ نہیں۔ اے ہو سڳدے جو انہاں دا خیال ہووے جو ݙاچیاں کتھاؤں ایݙو اوݙو کٹھیاں کر تے ݙے ݙیسوں۔ جیڑھے ہوں نشانیاں ݙسے نے پریشان تھی۔ اوں آکھیا ݙاچیاں عام ݙاچیاں نہیں جیڑھے لوکیں دے قلعے تے ٻدھیاں کھڑیاں۔ پیغمبر فرمایا ہا، جیڑھیاں ݙاچیاں میں ݙیساں، انہیں دیاں ریشمی مہاراں ہوسن، ݙو کوہاناں ہوسن، رتیاں اکھیں ہوسن۔ اے پریشان تھئے، ایہو جیہاں تاں اساں ݙٹھیاں نہیں۔ تے ݙیوں کتھوں؟ وت اوندو ݙٹھس، مشیر۔ ہݨ کیا کروں؟ آکھے، فاسألہ شہودا، ایں کنوں گواہ منگ۔ اے گواہ منگ، گواہ ہوسی تاں کیس اڳوں تے ٹرسی۔ آکھے، ہاں اعرابی صاحب، کوئی گواہ ہے تساں جو ساݙے